رب کي اهو اسم ايڏو پيارو لڳندو آهي، يقين ڪيو نه توهان پنهنجي زبان تي هر وقت اهو ئي اسم رکندا اچو نه ته الله پاڪ توهان کي اهي معجزا عطا ڪري اهي معجزا ڏيکاريندو جو خدا جو قسم توهان خوشي ۾ ئي پورا نه پوندو. اهو اسم ڪهڙو آهي؟ سبحان الله يا ربي هر وقت پڙهه. دل جو دل ۾ پڙهه. يقين ڪر ان پڙهڻ سان شيطان ابليس تنهنجي ويجهو نه ايندو. شيطان ابليس تنهنجي ويجهو نه ايندو. ڇو؟ سبحان الله يا ربي رب جي تعريف ٿو ڪرين اي انسان. شيطان ابليس جي شا مجال آ جو توکي ڪجهه ڪري. ڀلي ڪيترو به تنهنجي اندر ۾ جادو هوندو، تعويذ هوندا، علم هوندا، بد نظر هوندي، يقين ڪر هن سبحان الله جي ذريعي تي رب ذوالجلال والاڪرام دور ڪندئي شو جيڪو اهو اسم پڙهي ٿو نه سبحان الله يا ربي. سبحان الله يا ربي رب پاڪ ان وقت ۾ تنهنجي مٿان رحمتون وسائيندو آهي صرف هيء پاڻ سان جاتي به هجين گهر ۾ هجين ٻاهر هجين اسڪول ۾ هجين دڪان تي هجين هر وقت زبان تي رک سبحان الله يا ربي.